روشن داویه دا ترامپ داخوینه دا گو من چکش کدار شان ریکیه و کار نه آنی لله هم بری رژیمه تشتکی اوسا گوتن و روزنامه‌وانن روزنامه‌ین همو جهان جی ین سرکه نویسین او روش چیه تقاری زلال بکی بحثا کیت که ام تكارم بجن متى السلاح يكون لهزين در ويا السلاح يكون ترامب بحث ديك السلاح يكون لطرف ما وتنها تيجرتن دمي ام ناجي دبجن هزي ما قال ما يا بشتي ما بقال ما بشتم بهزي خو باورن شركيش بكن تش بشر تش بالشر ام اللي بي روشي قال خد يار بكن لسر ايراني دا مي بتكوشيني بردمان بكن بحمو وريده بس تشيكي كو بحث ديك بتو تشيكي كي تو طرف ما دا او تو همشي هم حف پیمانی يكون ها ام تيدانن للروشي كويسا تو بأوكي كسي كي تشك قرت به اوكي مانينا نما قرت انا كسي كي كو ام دزاني قرت يا مام تقارن سناوي خو بيجي متو تشك كي تو تشتكي جله هزين در وانا قرتي يعني ما في خويا ازادي مسوغر بكن بو وجي دما ام دبيجن غارانتين سياسي ايدي بيويسته يا صح مثلا اجوي كي بدا مثلا والرجيم دبك تيج يعني تيج بيتش يعني اف رجيم تشكي وشتا garanti بكره بده رژیم نکاره وی گارانتی بدن یعنی رژیم چون که اگر حتی نها گاو آویتی با جبو داخوازین گلند دیکاره بگو هرتن چه بکن ده حتی نها هیچ گاوی کی نداد گارانتی جی نداد idam netir kesi yani kesi nergiyet بله لیوی روشیدم مزکن هر بردام اعدام دیکه یعنی به اعدام رژیم تنیا میجیوی کو چاو به اعدام و اشکنجه گل بترسینه به وید خوازه کو گلان سرکوت بکه بلان رژیم بخوش دزانه اف گل ایدی ترسي اعدام واشكنجه ونظام تي درباس كش خو قالنا بفقيرتي دمره هر روز لسر بري كولبرو او تيكوشتن لبسينا فقيرتي دا قريزين بركور هنا وقالش بهر والده تيكوشتن نهاج بو تمام ديفيجن شر بردام لكردستاني دا هي شر ده هر والده هي حتى بقشتي قالين ايراني بو غارانتي كو ام ديفيجن ها در انجام ده شركي للدرواد مداخليكي لسر ايراني تيچكرن جبوي ام ديفيجن كو ناسان اگر جيكو قال لي كرد گنجاو ديت والميدان جبه مداخله جبكا ومداخله جبو ما في خو بكا يعني جبو ما في خو مداخله سياستي هي بكا ما في خو مسوغر بكا او زمینه پیوسته هبه کو سبه جاره کی دنگلی کرد بقتل عام را روبرو نبینه چونکی خطری هيا نه مثلا خطرین کو هشتا هنه کمکوجین مزنتر لسر گل پیکوارن هيا جبو يجي هزين کو جبو دسلاتی به هفدر شر دکن هزي کو دخوازن تعویض بدن هفده تسلیم بگرن هيا مثلا او هزي کو نه به ایرانی را شرنا وديتي يكتش جبو ما في قلام بيجن دان كنت نشوكي قتل عامي كو بيك هات تشتك نكرن 50,000 انسان قتل عام بو او 50,000 انسان يكو قتل عام بو هزي كو بحثي ما في مروف دكن لكي داريبون تكسيكش دنگي خون نكر حتى نا مثلا هزين اوروبا نا اوروبا ان هاج بالكو بيواجوي دانوستاندني امريكا و ايران پیش كتي هنك اعتراضي وان پیش دكه بو جبكو دترسن اها احتمال امريكا و ايران لهف بكن هنيك اف بزرري اوروبا ببيل لابدا نونو دنگي خوانيك دارتخنا ما بجبو ما في قلان كس دنگي خوناكا جبوي قال لي كوجي قال لي ايراني قشتيجي تجربي واني اف سياستي هيا جبوي دماكو رابط زانكو تو هز بشتاوي قالينينا جبوي بيوسه ده هر واريده خو حاضر بك ده هر واريده آماده ببه بخوخ غارانتي خو بحزب ميداني كو غارانتي خو مسوغر بك شر دست بكر حتى انها بيجن هزين جدروي وإيران فورا تكيلك داني عنا يعني كونتاكت شيء بوش خبره ودا هزين در ودا بنرن جبر كنا هركس مجبوره حساب لسر يعني حساب يقلي كرد بك هزين در ودا جبه همان شواز كود زاني كرد اساس هزي كي اساسيه لحمو بشي كردستاني دا وكونها للشر بإيراني رايا للروجلاتي كردستاني دا كرد بشي كي اساسيه بوتنسيالي كي اساسيه ورخصتنه كي اساسيه جبوي هركس مجبوره حسابي بك بله بركس بيوندي دغرن لهزين در ودا جي لبسر اساسي يعني لچونكي امواك بجك ما قلت دواري سياسي دا دريمه دواري ديالوج دا بهر كسي را وكريا يعني خط مي سياسي كو لسر اساسي كو لسر اساسي بيواني مي جبو ازادي گلان تکوشینی مجبو آزادی گلی مل روشلاتی کردستانی دا هر کسی که هر هزی که کو بخوازه به هزی ناز بکه هزا گلی کرد آزادی گلی کرد ناسنامه گلی کرد ناز بکه به هر کسی رام لدانستاندن دانه لوی پیواجو داشته هر کسی خوازه لپجاک را بده بستینه و پیوندی مجی به پر کسا چه دبه دیالوگ چه دبه یعنی دیالوگی لسر اساسی کو پلان چه بیه نه دیالوگی کو وقت دیالوگ چه دبه چونکه
پر کس لسر پجاک دخوازن حساب بکن و هزی پجاک دبینن و هر کسی جلی هزبی هر کس دخوازه دیالوگ پیرا بکه جبوجی کو پجاک نه هزی که اساسیه لروجلات کردستان دا دیالوگ چه دبه ایران تن ایرانی که دموکراتیک بکدگاره چاره سریع گلان دیده جیب به ایرانی که دموکراتیک جبر ریوبریه که دموکراتیک دبه ریوبریه دموکراتیک یا ایران ریوبریه نهایی ایرانی ریوبریه که دستلات yani ku rojan komkuji pek dine desalatiye ki ku berdam le desalati u le qatl am da bi israr dika jibo em de bijin İran idi be desalatiye hay nabe jibo eğer İran ki demokratik dem em de bijin İran ki demokratik yani her gelek be mafi xwa her gelek be zamanı xwa be çand xwa nasname xwa aburi xwa geleki ku bi xwa bu karbe bi xwa bi reva be çünkü İran xudi awa پرگلیه یعنی پرگل هنه لسر جغرافی ایرانی جیان دکن پرنتویه پرچاندیه ام وی نکارم بینن لناو یک گل یک نتو یک آل یک زمان ده حبس بکن چونکه رژیم حتی نها وی دایا مشاندن و حتی دولتین هی حمو بوی دستر گلان دسپینن اما اول ایرانی ده تنید کاره دستلاتی و فاشیزمی که پیش بخینه بوی ام ده بجن چاره سریا اساسی نها گلی کرد پیوسته بخو حقی خوی سرنوشت خو دیار بکه پیوسته بخو قدر خود دیار بکه چوا جیان بکه و ریوبری گلی کرد بخو هبه خودی ناسنامه خوبه به خودی زمان خوبه خودی آبوری خوبه ده چارچوه کی ایران کی دموکراتیک ده گلی آزادی به همان شواز به زمان خو به چاند خو به گلی درامی چوا جیان بکن لوی داری گلی بلوچه هر روز ده قتل عام را در باز ده یعنی ام ده بیژن پیوسته هر گلک خودی لحبونی خو به ناسنامه خو تکوشیم بکه به ناسنامه خو جیان بکه به ناسنامه خو سیاست بکه وگرنه کس کلی کیش نه نخوازه ایرانی کی پارچه پارچه بکه هر کسی که خوازه لناو ایرانی کی دموکراتیک ده مافی وی هبه مافی وی زمان هبه مافی وی ناسنامه هبه بوی نه ده اساس ده گل تکوشین ناسنامه دکن چونکی ناسنامه گلان حمول ایرانی ده لجر یک زمان و یک نته و یک آل ده هاتیه فتساندن اجاج بوی ام دکارم بیژن ایرانی پیش روز را دمی ام ده بیژن ایرانی پیش روز را گل دکارن و سیاست دیار بکن یعنی گل ریوبریه که خوی دموکراتیک هل بجیرن ریوبریه که دموکراتیک دکاره هبه زمانه که هفش دکاره هبه پرتشتی گلای هفش دکاره هبه لسر جغرافی ایرانه اما دنوی هفشیه داجی هر گلک جی برنگ خو به هبون خو جیان بکه هلوستی کردای کدم پیواژوی شورش جیان آزادی درکت هر کس پیسته ببینه هر که هلوستی کردا چی بوله و دمیدا هلوستی کردای سرهلدانی زوستانی درکتن لکرمانشا و ایلان قتل عام دیار بو هلوستی کردا اوه یعنی هلوستی کردا داخواز مافی خو کرنه او وی مافی مسوگر کرنه جبو نهادا اره هر کس دبه چما کرد مداخله نکر در راستی ده هر کس بوی بنده یعنی چما مداخله کی او نکر باشه نه مداخله کل سر ایران پیکته پلانی وان جبو ایرانی کی چوی دیار نینه یعنی نه هنک اوی هنه پلانی جبو ایرانی سبه ایرانی کی هر چند ام دبجین یعنی دیاره یعنی تسلیم بوین ایران خلاص نکه ده اگر ایرانی کی کو بگوری وان به منفعتی وان به دکاره به شوازی لگل ایرانی جی لحف بکن به تو شوازی هیچ دردی وان ما فی گلان نینه نابه جبوی گله کرد پیوسته گله کرد ایدی نخوازه به قربانی تو هزکی گله کرد خوازه دم بردام لمیدان بویا نهاجی لمیدان تکوشین دکه چونکی نها بسدان هزاران جوانی کرد لناو زندان ایرانی ده او در انجامی کو گله کرد لمیدانه تکوشین دکه گین جوانی کرد نها به اعدام را روبرونه جبوی گله کرد خوازه گارانتی خوی سیاسی بگیره گله کرد خوازه گارانتی خوی پاراستن بگیره گله کرد چاوره نینه مثلا کسوی بپارێزه اما جبر کو شرکی نه هيا گل کرجی دخوازه کو دمال میدانی بو لتکوشینه کی دامشاندن ایدی جبو کسی شر نکه جبو هبونه خوش شر دکه چونکی پر هز فیر بونه ایجا کرد جبو هنه کا شر بکن کرد ایدی جبو خوش شر دکه کرد جبو ناسنامه خوا جبو هبونه خوا جبو کو مافی خو دیار بکه شر دکه اف شر تانی نه چک داریه اف شر سیاسی دکه شر رخصتنی دکه شر گل دکاره گله چونکه هزکی گله یعنی تانی کرد تانی هزکی چکداری کو شر بکه بیوی شوازی نه کرد همو لایده نه شر دکه همو ملیده مگو یعنی نه سیاستی دجی کرد شر دکه جبو کو چاو مافی خود واری سیاسی دا بده قبول کرد دواری پاراستن دا راست سیستم خوی پاراستن به هستر دکه بوی ام دکارم بیجین کرد در راستی دا لمیدانه اما او تشتی کو هر کس بنده یعنی نه سبی آنها پیوست کم هر تمام دبیجن ام لگل گل خونن لروشه کی دا ایدی لروشین پیوستا
گلی کرد پیوسته هم خوب بپارێزن ئەمژ لە گەلی خۆنن کو بێ هم خوب بپارێزن هەمیژی مافی خۆ مسۆگەر بکن چێکردنێوی هەفپەیمانیە لە ڕۆژهەڵاتی کوردستانیدا تشتێکی نو بوو تشتێکی مێژووی بوو ڕاستی تشتێکی دیرۆکیە چونکی هەفگرتنا سیاسی هەفگرتنا civakî li Rojhilatê Kurdistanê de xeta me stratejîk e xeta netewî destpêkê li beşa da bi hevgirtinekî bi hêz çê bibe di heman wexta di astê Kurdistanê de bikaribe rihê netewî yê gelê Kurd pêş bikeve yekîtiya gelê Kurd pêş bikeve ve em vê re dibêjin yekîtiyekî demokratîk li Rojhilatê Kurdistanê de jî demê me hevpeymanî çêkir li ser esasê hevpeymaniyekî yani yekîtiyekî demokratîk ku her kesekî li nav da hêzê xwe rengê xwe بەڵام بە هەفپەیمانیەکی بە هەڤبەشەیەکی تێکۆشین بکەن ji bo ev li gelê Rojhilatê Kurdistan de moralekî pir mezin çêkir çima ji ber ku li dîroka Rojhilatê Kurdistan da taybet salên berê navbeynê hezbên Kurdî de şerê ku çêbibû pir derfet winda kirin ji bo ev bû sersebeb ku gelê Kurd jî berdam daxwazê wan ji me taybet ji pejek ji ber ku digotin ev stratejiyê pejek e û her wiha daxwazê wan ew bû ku yekîtiyek di nav ehzabên Kurdî de çêbibe yekîtiyekî yani hevpeymanekî çêbibe û ez karim bijim ev bersivekî ji bû bû daxwazê gelê me ji bo gel dît ku îdî li navbeynê hezban de jî yekîtiyekî heye hêzê gel moralê gel maneviyatê gel hîn mezintir bû û pir hêzên ku hebûn jî nedixwastin ev yekîtî çêbibe êriş kirin êrişî ser hevpeymanîş kirin êrişî gelê Kurd jî kirin ji bo ev hevpeymanî tiştekî nû e rast e em dixwazin vê hevpeymaniyê bihêztir bikin yani vê rast e her kesek me li xetê xwe de ji têkoşîn dike ama em weke gelê Kurd îdî nûnerê me hebe dwarê siyasî da dwarê heta pêşa rojê de dwarê şer de jî em ê hevbeş çawa şer bikin çünkü ev ne xetên stratejîk in û yani li qederî gel dikare diyar bike ji bo vê em têkoşîn dikin yani niha diyalog hene berdam di nav diyalog de ne di nav danûstandin de ne xalê lewaz hene tabî xalê lewaz ew ye ku hîn jî em weke hevpeymanî daha li derva da nûnerê xwe diyar bikin wek nûner beşdar bibin li hîn zêdetir rihê hevpeymanî biparêzin îrada siyasî ya hevpeymaniyê derxînin ortê ev hinek xalî hîna lewazin ku em dixwazin vê daha pêşa roj da bihêztir bikin çünkü ev hevpeymanî ne tiştekî taktikî ye ev hevpeymanî yekîtiyekî stratejîk e ku em yekîtiyê di vê çerçevê de yekîtiya gelê Kurd li Rojhilatê Kurdistan çê dikin ji bo em bixwe li ser vê ew in yani bi îsrar jî ku vê hevpeymaniyê bi şêwazekî baş hem xalên taybetdarî siyasî leşkerî û civakî da daha baştır kar bikin yekîtiyekî bihêztir çê bikin li vê de hinek têkoşîn heye êdî li pêşa rojê de em bawer dikin wê xebatê me hevbeş hîn zêdetir derbikeve ortê êca niha li ev şera li kî derê bisekine yani şerekî ku em bêjin dibe demekî Kurd re xelas bê dirêj bê nîne yani şerekî ku bi rastî eger hêzê ku heye heta negî ji armanca xwe diyar e şer berdewam e û ev car êdî carekî ku dixwazin wek şerê pariyê danze roje jî nîne ev car êdî dixwazin li rewşê hey zelal bikin yani bigêjin encamê êdî çünkü halê hazir her du teref jî kes nikare bêje serkeftî me yani her du terefên ku niha bi ev re şer dikin her du teref jî de astekî de şer kirine de her du terefî jî ne ew dikare bêje serkeftî me ne ew dikare bibe serkeftî me İran jî ku bi vê rewşê de ku wê her biçe xirabtir bibe rewşê Îranê ji bo me got yani eger hato meselen gelekî ku li nav Îranê de eger pişta rejîmê bûye wê rewş cudatir bûye ama niha gelekî heye li nav Îranê de ku vê rejîmê qebûl nake êca ji bo wê li vê şerî de em dikarin bêjin wê ev şer diyar e wê wisa rehet nesekine ew bi xwe pêvajoyê ku niha dibêjin muzakere pêvajoyê danûstandin bi xwe şerekê herî mezin e yani vî şerî de jî dixwazin bi taktikên cuda cuda ama bi taktikên cuda cuda duwarê aborî da duwarê siyasî da bi vî şêwazî Îranê bînin ber bi teslîmbûn ya da jî ber bi rûxandin li piştî wê yani ev dikarim bijim ev merheleyekî ku Îran bi hemû şêwazî di nav şerekî pir mezin da ye boya ev şera em dikarin bêjin dibê li îsal da ku pir êdî rewşên heyî zelal bibin yani rewşê heyî ku Îran ber bi kurva diçe û em dibêjin Îran jî bi vê rewşê tenê ber bi kur yani bi vê rejîmê wê nebe ev rejîmê dî carekî de bi tu şêwazê negere paşta ji bo niha li ev li şerê ku çêbiye niha ew Îran jî kete hedefa vî şerî da ji ber ku Îran yek ji wan welatên ku tê de şer bi rêva çû hêzên ser bi Îranê bûn li wan welatana da di esas de serê Îran bixwe bû ku berdam ev şer li rojhilatê navîn de gur kir ev şer diyar bû yani ev şerê ku wê yexê yani dibêjin yani pêsîrê Îranê jî bigire ji bo ev şer di esas niha hatiye nav xwedê Îranê ca ev şer ne ku niha dest pê kir taybet şerê ku par dest pê kir şerê 12 roje da
دراستی ده او شر کو پشتی او قصال مداخله کی لدر و راست لسر ایرانی هاته چکرن لوی شر ده آرمان زیاده تر او بو الرجيم بدن رجيم لواسكن بحاله هي رجيم تسليم بقرن يعني الرجيم يجي كو ضعيف بمينا اما الجير خدمتين هزين كو دخوازن ببي شوازي رجيمك ببي شوازي بردام بكا لپشتی و رژیم بردام لسیاست خدا اصرار کرد ده همان وقت را سرهلدانی کل زوستانی چیبون سرهلدانی گلان بشوازی اوی لسوک تهران دست بکر لباجارین ایران بلاو بو گیهشت کردستانی کرماشان ایلام قتل عام پر مزن پیکاتن کمکوژی پر مزن پیکاتن یعنی رژیم لوی 47 سالی دا جاری یکش بوی شوازی به کومی قتل عام کرد او کمکوژی کل سر گلان پیکانی رژیم نقطه ضعف خو نقطه خوی ضعف گل دیتن چونکه گل ناف دا گل رابن لناف دا گل سر هلدان بکه رژیم به تو شوازی نکاره بر خدانی بکه چونکه نه رژیم هوای خدا او دکه بجه از بر خدانی دکم او شر ام سرکتینه اما دما گل اراده خو نشان ده رژیم جدی لواز دکه بو رژیم به کمکوژی پیکانی به کمکوژی را دا دیار کردن که ایدی رژیم بر بداویه یعنی روخاندن جیان دیگه لدستی ویده تنی ما قتل عام بکه کمکوژی پیک بینه او لرژیم دا بس اف تایبت ساله که لبردام رژیم دناو قیرانه که دا قیرانه که پر جدی هم یه سیاسی لشکری آبوری جیان دیگه به هری زیده به رژی سرهلدانی گلان باندور کرد هزین در و دراستی جسارت لوی گرتن یعنی هزین در و جبوی مداخله کی لسر ایران چکن چونکی ایران لهندر داجی پر جتی لواز بو حتی دواری ایدئولوژی دا ایران لواز بو و رزاندن کی جیان دکه